السلام عليڪم ورحمة الله وبرڪاته گروپ جا دوست ۽ ساٿيو اسان جي هڪڙي پرين پياري دوست گروپ ۾ درود شريف جي پوسٽ موڪلي آ ۽ اڄ الحمدلله جمعي جو ڏهاڙو آهي ۽ رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته جمعي جي رات ۽ جمعي جي ڏينهن مون تي وڌ مان وڌ درود ۽ سلام موڪليندا ڪيو ته الله جا فرشتا جيڪي آهن اهي نبي ڪريم صلي الله عليه وسلم توڻي درود و سلام پهچائين ٿا ۽ ٻي ڳالهه ته الله جو رسول صلي الله عليه وسلم فرمايو، جيڪو دنيا ۾ مون تي وڌ مان وڌ درود ۽ سلام موڪليندو، قيامت جي ڏهاڙي اهو مون جي اوترو ئي قريب هوندو، يعني سڀ کان زياده قريب هوندو. ته منهنجا عزيز دوستو ۽ ساٿيو! درود شريف جون ته وڏيون وڏيون فضيلتون آهن، پر اڄ اسان جي معاشري ۾ درود شريف جي بهاني تي امت ۾ انتشار پيدا ڪيو ٿو وڃي ۽ مسلمانن کي جيڪي ويچارا ڪم علم آهن اڻ پڙهيل آهن انهن کي وڙهايو ٿو وڃي فرقه واريت بنائي وئي آهي درود شريف جي بنياد تي ته جيئن ته منهنجا عزيز دوستو صحيح احاديثن مان ثابت آهي جڏهن قرآن جي اها آيت نازل ٿي ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الله ۽ الله جا فرشتا نبي ڪريم صلي الله عليه وسلم تي درود ۽ سلام موڪلين ٿا، تنهنڪري اي ايمان وارؤ توهان به نبي ڪريم صلي الله عليه وسلم تي درود ۽ سلام موڪليو ته صحابن انهي ٽئم رسول الله صلي الله عليه وسلم کان پڇا ڪئي ته يا رسول الله صلي الله عليه وسلم اسان توهان تي درود و سلام ڪيئن موڪليون ته الله جي رسول صلي الله عليه وسلم اهو ئي درود سيکاريو جيڪو هينئر هن دوست پوسٽ ڪئي آهي گروپ ۾ ۽ جنهن کي اسان نماز تي نماز ۾ به پڙهندا آهيون ۽ جنهن کي جنهن جو نالو آهي درود ابراهيمي نالو آهي ۽ هاڻي مان ڏٺو آهي ته ڪافي اهڙا جيڪي پيٽ جا پوڄاري مولوي آهن بدعتي ۽ مشرڪ مولوي جنهن جو مقصد آهي مسلمانن جو مال، ايمان ۽ عزتون لٽڻ. بس انهن جو سڀ ڪجهه برباد ڪرڻ. پوء هو صرف پئسي جي خاطر انهن مسلمانن کي پاڻ ۾ ويڙهائي انهن کي تباهه و برباد پئي ٿا ڪن ۽ اسان جا مسلمان هنن جي بس ظاهري اعمالن کي ڏسي جيڪو انهن جو معنيٰ ظاهري طور قرب آ، محبت آ، ڳالهائڻ آ، ماڻهو سوچين ٿا ته هي وڏو متقي پرهيزگار آ، حالانڪ انهن جو مقصد ئي صرف تجارت آهي. ته اهي مولوي گهڻن ويچارن اٻوجهن کي چوندا آهن ته بابا هي جيڪي اهل حديث وارا آهن نه، هي نبي ڪريم صلي الله عليه وسلم تي درود ۽ سلام ڪونه ٿا پڙهن، بلڪه اهو وري جي درود سلام پڙهن ٿا ته ابراهيم عليه السلام وارو درود پڙهن ٿا، ابراهيم عليه السلام تي پڙهن ٿا، نبي ڪريم صلي الله عليه وسلم تي درود ۽ سلام نه ٿا پڙهن. استغفر الله من ذلڪ. منهنجا عزيز دوستو جيڪو رسول الله صلي الله عليه وسلم تي درود ۽ سلام نه موڪلي يا درود ۽ سلام جو انڪاري هجي اهو ڪافر ٿي ويندو ڇو ڇو جو قرآن جي آيت آ الله جو حڪم آ ته ان الله وملائڪته يصلون علي النبي ۽ الله پاڻ ٿو چئي ته منهنجي محبوب تي درود ۽ سلام موڪليو هاڻي جيڪو نه پڙهندو اهو مسلمان ئي نه رهندو ڪافر ٿي ويندو پر افسوس جو اهي مولوي چوندا ته هي جيڪو درود پڙهن ٿا اهو نبي ڪريم صلي الله عليه وسلم تي نه بلڪه حضرت ابراهيم عليه السلام تي پڙهن ٿا تنهن ڪري هن ڀاء هينئر جيڪو موڪليو آهي پوسٽ موڪليو هون درود شريف جو ته مان سوچيو ته ان جي وضاحت ڪيان ٿي سگهي ته ڪڏهن نه ڪڏهن اسان جي دوستن جي اڳيان اها ڳالهه هو ڪن اهي بدعتي ۽ مشرڪ مولوي ته ماڻهو انهن کي جواب ڏئي سگهي ته منهنجا عزيز دوستو انهي درود جا ڪلمات اهي آهن اللهم صل علي محمد وعلي آل محمد اي الله تون نبي ڪريم صلي الله عليه وسلم تي ۽ ان جي آل تي سلامتي موڪل ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اي الله جيئن تو ابراهيم عليه السلام تي ۽ ان جي آل تي سلامتي موڪلي آ تون بيشڪ حميد ۽ مجيد آهين. ۽ وري اڳتي الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو ته چئو اللهم بارڪ علي محمد وعلي آل محمد و الله تون برڪتون نازل فرما نبي ڪريم صلي الله عليه وسلم تي ۽ ان جي آل تي جيئن تو ابراهيم عليه السلام ۽ ان جي آل تي نازل ڪيا آهن بيشڪ تون حميد ۽ مجيد آهين ته منهنجا عزيز دوستو هاڻي الفاظ چٽا آهن درود شريف نبي ڪريم صلي الله عليه وسلم تي پڙهيو ٿو وڃي ۽ مثال ڏنو ٿو وڃي ابراهيم عليه السلام جو الله تون نبي ڪريم صلي الله عليه وسلم تي ان جي آل تي سلام سلامتي موڪل جي ابراهيم ۽ ابراهيم عليه السلام جي آل تي موڪلي يا الله تون نبي ڪريم صلي الله عليه وسلم ۽ ان جي آل تي برڪتون نازل فرما جيئن ابراهيم ۽ ابراهيم عليه السلام جي آل تي ته يا الله سائين تو برڪتون نازل ڪيون آهن پر هاڻ ڏس ڪيڏو ظلم آ جو هي ماڻهن کي بيوقوف ڪرڻ لاء ماڻهن ۾ انتشار پيدا ڪرڻ لاء ۽ انهي درود کان دور هٽائڻ لاء جيڪو افضل ترين درود آهي جيڪو رسول الله صلي الله عليه وسلم خود صحابن کي سيکاريو ۽ ان وقت جڏهن اها آيت نازل ٿي ان وقت صحابن پڇا ڪيو ۽ ان وقت رسول الله صلي الله عليه وسلم اها ئي درود سيکاري تنهن ڪري ان کي اڄ نماز ۾ اسان پڙهون ٿا. انهي درود کان ماڻهن کي غافل ڪيو ٿو وڃي انهن کان ماڻهن کي هٽايو ٿو وڃي ته اهو رسول الله صلي الله عليه وسلم تي درود ناهي اهو ابراهيم عليه السلام تي درود آهي. منهنجا عزيز دوستو! اگر مان ڪنهن کي چوان، يار شل الله تعاليٰ توکي فلاڻي جهڙو سکيو ڪري ته پوء ڇا مان ان فلاڻي کي دعا ڪئي يا هن کي ڪيم جنهن جي جنهن کي چوان ٿو؟ ظاهر آهي مان هن جي ته مثال پيش ڪئي، هن جهڙو الله توکي سکيو ڪري. پر دعا ته هن کي ڪيم نه. اگر مان ڪنهن کي چوان يار سائين الله تعاليٰ توهان کي فلاڻي جهڙو علم عطا فرمائي. هاڻي هن جو مان مثال پيش ڪيو ته دعا ته توهان کي ڪيم ته الله توهان کي اهڙو علم عطا ڪري يا ڪنهن به حساب سان عزت جي حساب سان يا شهرت جي حساب سان يا ايمان جي حساب سان اگر مان ڪنهن جو مثال پيش ٿو ڪيان ته مان ته دعا ته انهي کي ٿو ڪيان جنهن کي چوان ٿو هن ٻئي جو ته مثال ٿو پيش ڪيان اهڙي طريقي سان هي درود ۽ سلام نبي ڪريم صلي الله عليه وسلم تي موڪليا ٿا وڃن ابراهيم عليه السلام جي مثال پيش ڪئي ٿي وڃي حالانڪ اسان کي ته سڀنين تي درود ۽ سلام پڙهڻ گهرجي اسان ته سڀنين پيغمبرن جو نالو جڏهن به وٺون ٿا ته عليهم الصلوة والسلام چئون ٿا ته منهنجا عزيز دوستو ۽ ساٿيو سڀني دوستن کي گذارش آهي ته ان ڳالهه کي سمجهن ۽ ان کي اڳتي شيئر ڪن ته الحمد لله اها درود ابراهيمي جيڪا آهي اهو رسول الله صلي الله عليه وسلم خود تي درود آهي ۽ اهو ئي درود الله جي رسول صلي الله عليه وسلم ان وقت سيکاري جڏهن قرآن جي آيت نازل ٿي ۽ صحابن پڇا ڪيو ته نبي ڪريم صلي الله عليه وسلم سيکاريو. الله تعالي کان دعا آهي ته الله تعالي اسان سڀني کي قرآن ۽ سنت تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ سڀني دوستن کي گذارش آهي وري به ته الحمدلله اڄ جمعي جو ڏهاڙو آهي ته الله جي رسول صلي الله عليه وسلم تي وڌ مان وڌ درود ۽ سلام موڪليو رسول الله صلي الله عليه وسلم تي ۽ ان جي آل تي اللهم صل علي محمد وعلي آل محمد السلام عليڪم ورحمة الله وبرڪاته.